السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بالجميع. La physique. Exercice 1. Propagation d'ondes mécaniques et d'ondes lumineuses. هذا l'exercice de la partie de la physique خديناه من الامتحان الوطني الموحد للبكالوريا الدورة الاستدراكية 2016 مسلك علوم الحياة والأرض. نشوف الآن شنو تيقول لنا هذا l'exercice هذا. Les ondes mécaniques et les ondes lumineuses sont caractérisées par des propriétés bien déterminées. الموجات الميكانيكية والموجات الضوئية كيتميزوا بخصائص جد محددة. Les phénomènes liés à leur propagation permettent de fournir des informations sur les milieux de propagation et la nature de la lumière et de déterminer certains paramètres caractéristiques. إذا فالانتشار ديالهم في الأوساط كتعطينا معلومات على طبيعة الأوساط أو لا على طبيعة الضوء، وكذلك كيمكن لنا باش أننا نحددوا بعض لي بارامتر ou bien les grandeurs caractéristiques. Le but de cet exercice est de connaître quelques propriétés des ondes ultrasonores et des ondes lumineuses à partir de leur propagation dans différents milieux. إذا في هذا l'exercice بغينا نعرفوا بعض الخصائص ديال الموجة الميكانيكية والموجة الضوئية. نبداو بالموجة الميكانيكية. Premièrement, propriété des ondes ultrasonores et des ondes lumineuses. Recopiez sur votre copie le numéro de la question et écrire la lettre correspondante à la seule proposition vraie parmi. إذا قال لك أنا غادي دير رقم السؤال اللي هو أولا، ثم غادي قدامه الحرف واش A ولا B ولا C ولا D ديال لا proposition qui est juste. نقراو la proposition A. Les ondes ultrasonores sont des ondes longitudinales. Par définition, c'est quoi le son? Le son est une onde mécanique, se propage dans les milieux matériels à cause de la dilatation et compression de milieu. Donc, est une onde longitudinale. C'est bien. Donc, la proposition qui est juste, c'est petit a. إذا غندير grand 1 غندير قدامها petit a. هذا هو الصحيح وهي اللي كاينه. نشوفوا الاخرين ونقولوا علاش خاطئين، حنا نزيدوها مع انه ما طالبينش منا. Le domaine de fréquence de la lumière visible est limité entre 400 nanomètres et 1000 nanomètres. قال لك المجال ديال تردد الموجات المرئيه محدود بين 400 نانومتر و 1000 نانومتر. هنا بعدا عندنا اون كونتراديكسيون، انه كيهضر لي على لا فريكونس وعطي لينا الوحدات بالنانومتر. ها انت كلاحظ معايا النانومتر، وهذا النانومتر هذه راه ديال النانومتر هذه راه ديال لا لونغور دوند لامدا، ماشي ديال لا فريكونس نو. سي بوركوا اصلا العباره خاطئه، يعني الكتابه ديال العباره ولا التعبير ديال العباره خاطئ. اذا فما بالكم بالعباره ذاتها. Les ondes ultrasonores et les ondes lumineuses ont même célérité de propagation de le même milieu. قال لك على ان الموجات الفوق صوتيه والموجات الضوئيه عندهم نفس سرعه الانتشار في الاوساط. هذا لا يمكن. اذا نحن عارفين ان الضوء يعني دائما في الاوساط له اكبر سرعه، يعني مقارنه مع السرعات الاخرى. اذا فهذا خاطئ. La fréquence des ondes lumineuses varie d'un milieu à un autre. التردد ديال الموجات الضوئيه كيتغير لنا من الوسط الاخر. هذا خطأ كذلك، لأن كما قلنا في الدرس على أن la grandeur invariante des ondes lumineuses est la fréquence. Donc la fréquence reste constante pour n'importe quel milieu. Deuxièmement, propagation des ondes ultrasonores. On place en une même position un émetteur E et un récepteur R des ondes ultrasonores à la distance D égale 42,5 cm d'un obstacle. قال لك ودي هنا غادي نديروا واحد ليميتور باعث ثم واحد لو ريسيبتور كاينين في نفس البلاصه. يعني انا غادي نبقى نرسم لكم هنا مثلا هذا هو ليميتور، هذا لو بوين هنا ليميتور، ثم او ميم بلاص هنا مثلا هنا عندي لو ريسيبتور، مع انه غادي يكون في لو ميم بوين عندي ايميتور اي ريسيبتور او ميم طون. ثم هذا ليميتور وهذا الريسيبتور كاين قدام واحد اوبستاكل، وهذا اوبستاكل. دونك اوبستاكل هاد لوبستاكل هذا لا ديستانس بيناتهم هي بوتيت دي. هذه هي لا ديستانس هي بوتيت دي.
قال لنا les ondes ultrasonores qui se propagent à partir de E se réfléchissent sur l'obstacle puis sont reçues par R. إذا شنو بيقول لنا هنا؟ على أن هنا ليميتور كيصيفط لنا واحد الموجة صوتية فاش كتوصل لوبستاكل كتعاود توقع لها الانعكاس وكتمشي لو ريسيبتور. إذا شحال هي لا ديستانس اللي قطعت لنا الموجة؟ كنلقاو على أن إلا مشات من او حتى لوبستاكل قطعت لنا دي، ولا رجعات كذلك تقطع لنا دي. اذا المسافه اللي غتقطع بين انها تمشي وترجع هي دو دي، هذه هي المسافه ككل. اذا نشوفوا الان شنو طلب لنا الاسئله. Un système d'acquisition informatique permet de visualiser l'onde émise petit a et l'onde reçue petit b. هنا عطاو لنا دو اوند اللي هما هادو، عندنا بلوتو دو سينيال. دونك لا بروميير هذا ديال ليميتور، ثم هذا ديال لو ريسيبتور بالنسبه لا فيغور نيميرو 1. Déterminer la valeur de retard temporel taux entre les ondes petit a et petit b. بالنسبه لا فيغور 1 او دي la figure 1 donne le oscillogramme obtenu. إذا الآن بغينا نحدو لو روتار تومبوريل. إذا الطريقة الأبسط باش أننا نحددوه كنمشيو لو سينيال أ اللي هو هذا ديال ليميتور وهذا أو، ثم كنمشيو ديال لو ريسيبتور اللي هو هذا لو ريسيبتور، ثم كناخدو ان بوين كيلكونك في هاد ليميتور هذا، ناخدو مثلا هاد لو بوين هاد لو بوين، ثم ناخدو ميم بوين في لو ريسيبتور اللي هي هادي ميم بوين، ثم ندير لا بروجيكسيون على هاد لاكس هذا، ثم نشوف شحال بيناتهم، كنلقى هذا هو لو روتار تومبوريل طو اللي كيساوي لنا 2,5 اش ميلي سكوند. دونك غادي نقول على ان طو ايكال d'après l'oscillogramme on trouve taux égale 2,5 millisecondes qui égale 2,5 10 à la puissance moins 3 secondes. La question 2. Vérifiez que la valeur de la célérité de propagation de l'air est VR égale 340 mètres par seconde. إذا إلا بنا نحسبوا السرعة فمعروفة عندنا العلاقة اللي هي V كتساوي لنا D على دلتا تي، بحيث أن D هي لا ديستانس باركوري والدلتا تي هي لو طون. الآن الموجة مشات لنا من او حتى لوبستاكل فقطعت المسافة دي، ثم من لوبستاكل حتى لو ريسيبتور فقطعت لنا كذلك المسافة دي. إذا المسافة المقطوعة في هذه الحالة هي دو دي. باش أن ما تلف ليناش مع العلاقة، يعني لا نوتاسيون ديال العلاقة هاد بوتيت دي مع هاد بوتيت دي اللي عندنا هنا، غادي نرمزوا ديال العلاقة. أنا غادي نبدل لكم العلاقة، غندير في إيكال غرون دي سور دلتا تي، مع أن غرون دي هي لا ديستانس كي إيكال دون سو كا سي دو غرون دي بلوتو دو بوتيت دي sur taux. 2 petit d sur taux. On dirait application numérique. Et donc V égale 2 fois 42,5 tout 10 à la puissance moins 2 باش تعطينا بالمتر، tout divisé par taux اللي قلنا لي 2,5 fois 10 à la puissance moins 3 secondes. Alors on fait l'application numérique maintenant. Donc هذه D ثم طو. إذا الآن نديرو l'application numérique. ناخدو la calculatrice، غنديرو 2 fois 42,5 fois 10 à la puissance moins 2 divisé par 2,5 10 à la puissance moins 3. On trouve combien? C'est 340. Très bien. Donc la valeur est juste. Donc nous avons trouvé même valeur اللي بغينا نتحققوا منها. Donc VR égale à 340
40 mètres seconde moins 1. La dernière question, بالنسبة لهاد la partie هادي, on répète l'expérience en utilisant le même dispositif et l'eau comme milieu de propagation. كان عندنا في الأول لا ديسبوزيتيف هي كان عندنا هنا او ثم في نفس المكان كان عندنا اخ ثم كان عندنا ان اوبستاكل هو هذا. اذا هذا لو ميليو اللي كاين هنا هو لاغ. هذه في الحاله البدئيه ما بين ليميتور وما بين لوبستاكل هو الهواء. الان غادي نحيدوا الهواء وغنديروا نفس التجربه غير اننا في هذه الحاله غنديروا لو غادي يكون عندنا الماء وغنديروا نفس الشيء. فغادي يكون عندنا ان سيستيم داكيزيسيون اللي غادي ياخذ لنا ويحدد لنا لي سينيال ديال ليميتور وديال لو ريسيبتور. فكنلقاو نفس الشيء ان هذا ديال ليميتور وان هذا ديال لو ريسيبتور. ونشوفوا الان شنو طالب منا. كنلاحظوا فعلا واحد الاختلاف ما بين هاد لا فيغور 1 ما بين لا فيغور 1 هادي ما بين هاد لا فيغور وما بين هاد لا فيغور هادي. كنلاحظوا فرق. هنا عندي لا ديستانس بلوتو لو طون هنا هو طو وهنا لو طون هو طو نسمي مثلا هذه طو 1 ديال الحاله الاولى وهذه طو 2 ديال الحاله الثانيه بحيث ان طو 1 اكبر من طو 2. من هذيك ملاحظه اللي لاحظناها مقارنه مع لي دو فيغور. شوفوا الان شنو طالب منا. On obtient avec le même système d'acquisition informatique le oscillogramme représenté sur la figure 2. Dans quel milieu R où la propagation des ondes ultrasonores est plus rapide? Justifiez votre réponse. قال لك في أين وسط واش الهواء ولا الماء اللي كتكون عندنا سرعة الانتشار ديال الموجات فوق الصوتية كبيرة. باش نعرفوا نجيبوا العلاقة ديال السرعة اللي كنا خدمناها. كنا قلنا ان V égale 2D sur طو. إلا كانت بالنسبة للهواء عفوا كنلاحظوا في هذه العلاقة أن la vitesse se varie inversement proportionnelle مع طو. بمعنى إلا كانت طو كبيرة la vitesse غتكون صغيرة. علاش؟ لأن طو كاينة في المقام. أما هاد لا ديستانس دي هاد لا ديستانس فبقات لنا ثابتة. علاش؟ لأن احتفظنا بنفس التركيب التجريبي. هنا لقينا طو 1 كتساوي لنا 2.5 ملي سكوند. هنا إلا جينا باش نحدو طو 2 غنلقاوها تقريبا 0.5 ملي سكوند وكنلقاو أن 2.5 كبر من بلوتو أن 2.5 ملي سكوند كبر من 0.5 ملي سكوند. فلذلك هنا سي لا فيتاس دو لاغ هنا لا فيتاس دون لو. إذا بما أن طو في لاغ كبيرة فإن السرعة غتكون صغيرة وبما أن طو في الهواء بلوتو في الماء صغيرة فإن السرعة غادي تكون كبيرة. إذا la propagation des ondes ultrasonores est plus rapide dans l'eau. علاش؟ car le retard temporel entre E et R بمعنى التأخر الزمني بين l'émetteur و le récepteur est petite devant le retard temporel في l'air. On passe maintenant au troisièmement, propagation des ondes lumineuses. On éclaire une fente verticale de largeur petite a égale 0,1 mm à l'aide d'un laser qui donne une lumière monochromatique de longueur d'onde lambda égale à 632,8 nanomètres. إذا عندنا واحد الفتحة أفقية عفوا عمودية واحد الفتحة عمودية بمعنى على هذا الشكل هكا. هذه عمودية اللي العرض ديالها هو 0.1 ملي متر ثم بواسطة الليزر اللي كيعطينا اون لوميير مونوكروماتيك دو لونغور دوند لامدا كتساوي لنا 632.8 نانومتر. إذا سلطنا عليها واحد الضوء ديال الليزر اللي كيعطي لنا بلوتو اللي طول الموجة ديالو هو 632.8 نانومتر. On observe sur un écran placé à la distance d de la fente des taches lumineuses mettant en évidence le phénomène de diffraction. إذا كاين واحد الشاشة كاينة من بعد لا فونت اللي لاحظنا فيها لو فينومين دو ديفراكسيون دو لا لوميير بمعنى شفنا فيها البقع المضيئة والبقع المظلمة.
La largeur de la tâche centrale s'exprime par. هما الآن عطونا العلاقة وهذه بسطوها علينا. عطوا لنا العلاقة L égale à 2D sur petit a. La célérité de la lumière dans le vide ou l'air est C égale à 3 à la puissance 8 mètres par seconde. ثم عطونا سرعة الانتشار ديال الضوء إما في الفراغ ولا في الهواء. لأن كنعتبروا الهواء بحال الفراغ. اللي هي 3 في 10 أس 8 متر par seconde. Premièrement, 3.1, déterminer la valeur de la fréquence nue de la lumière utilisée. الآن بغينا la fréquence. Nous savons que la lumière monochromatique est une lumière ou bien est une onde électromagnétique sinusoïdale. بما أنها sinusoïdale فمن حقي أنني نخدم هذه العلاقة هذه. V égale lambda fois nu. V égale lambda fois nu. و V في هذه الحالة هي la célérité C. إذا غادي نحيد هاد V وغادي نخدم C. لأننا كندرسو في الهواء. والهواء بحال الفراغ. إذا nu égale C sur lambda. و C اللي هي 3 fois 10 à la puissance 8 sur lambda اللي هي 6 3 2,8 nanomètres 10 à la puissance moins c'est bien moins 9. والآن ناخذ لا كالكولاتريس ونشوفوا شحال غتعطي لنا لا فالور دو لا فريكونس. إذا ناخذوا عندنا 3 10 à la puissance 8 divisé par 6. شوفوا شحال كما قلنا لا لونغور عفوا كما قلنا 632.8 10 à la puissance moins plutôt moins 9. Donc il nous donne c'est 4,74 10 à la puissance 14 4,74 في 10 أس في 10 أس 14. Donc la fréquence nu في هذه الحالة اللي كندرسو إيكال 4,74 في 10 أس 14 واليونيتي هي عفوا اليونيتي هي لو هرتز 10 à la puissance 14 Hz. Donc, il y a la valeur de la fréquence. On refait l'expérience en utilisant un fil très fin, vertical de diamètre A0. On obtient une tâche centrale de largeur L0 égale 2L. Déterminer la valeur de A0. إذا احتفظنا بنفس التجربة غير أن في هذه الحالة بلاصة الفتحة يعني هذه الفتحة هذه اللي درنا هنا بحال كما شفناها في الأول بلاصة ما ندير هذا الأوبستاكل فيه فتحة لا درنا بلوتو ان فيل بحال هذا الشكل هذا ان فيل خيط. إذا بلاصة فتحة درنا خيط اللي الديامتر ديالها هو A0 بغينا وفاش درنا بلاصة الفتحة خيط لقينا واحد لاطاش سونترال اللي هي هذه اللي العرض ديالها L0 كتساوي لنا جوج المرات هذه جوج ديال المرات. اذا قال لنا نحددوا A0. اذا عندنا العلاقه الاولى اللي هي هذه وما كتبدلش لينا. اذا واخا عندنا هذه العلاقه هذه دونك هي هذه. ثم غندير الاسقاط بالنسبه للتجربه الثانيه الا كانت عندي L2 بلوتو L0 اذا غندير L0 ايكال 2 fois lambda fois d sur petit a0. إذا اللي غادي يتغير لنا فقط هو a0. إذا جوج غتبقى لنا لامدا كذلك غتبقى لنا ما غيرناش لا سورس لومينوز وإنما ثم دي غتبقى لأن ما غيرناش لا ديستونس ما بين الخيط وما بين الشاشة. إذا فقط بدلنا لا فونت بواحد الخيط وكنعرفوا عفوا كنعرفوا أن 2 بلوتو L0 كتساوي لنا 2L و L0 شنو هي؟ أنا عاود نكتبها لكم عفاكم. دونك L0 اللي هي 2 لامدا فوا دي سور A0 كتساوي لنا جوج ديال المرات هذه جوج ديال العلاقة فوا 2 أخرى لامدا فوا دي سور بوتيت A. وغادي نختزلو هنا بجوج او هاد جوج مع هاد جوج لامدا مع لامدا والدي مع الدي.
فغادي نلقاو ان A0 في هذه الحالة هذه A0 غادي تساوي لنا A sur 2. وعندنا بيتيت A راه عندنا من بين المعطيات الفوق، غادي نشوفوا لا فالور ديالها ونحسبوها. إذا هذه هي العلاقة اللي غادي نخدموا. إذا الآن نشوفوا شحال عطونا بيتيت A. بيتيت A اللي عطاو لنا اللي هي 0,1 مليمتر، 0,1 مليمتر. دونك A0 égale 0,1 مليمتر divisé par 2 égale 0,05 مليمتر. إذا هذا هو قطر ديال الخيط المستعمل. إذا هذا فيما يخص هذا التمرين.